ہزل میں روی موالی کنجا تار شلو کے نا تھمبا ٹیک دلے درمان بس چٹا رکھ دیو کے نا بھوری ویس او ریشم جان وش سے نہ گچ ردو کے نا بری ساک میں لیوانی شلا جی کوڑی شموشنا مہاوا خلق بٹیلی شیطان بھنڈر لوکنا خیزاراں کو کھنداڑا زمانہ شیر شوکنا شابا شہ میں استادا ٹھاپا لال گھڑو کنا تھیلی جوڑے تو بستا تی ماسا زیار کھنو کنا نئے آئیوی کاغذڑا رکھا سری مگ چھم جنو کنا چون رستو جندرڑی دا سی شیشہ دین بلو کنا لولی حقوں شاگانی شیفق فونزر دو کنا کنجا ہور پری ماسا منڈا دل رشو کنا درشکا کابرڑی گچھا گہنا جر وڑو کنا درشکا کابرڑی گچھا گہنا جر وڑو کنا چشموریں سر گیوارے سندل تیل مشو کھنا مدرکھاں گٹھ کھتا سوڑا ٹکولی تڑو کھنا ایندی نکھڑوئی وقتا من ڈاکھا ڈھیر کسانی گا کو بچی انگلڑا لے وہ دائیں سا ماس کسانی گا پشتوں شاعر دم کہیں خودو کلامہ جن جوانیا بلا چکی یار منا زیری تاندے سن جوانیا آت کو من تھب ربا دہاں تنگ تلانیا شیف آر تو آت کو من تھا شوقا دہاں تنگ تلانیا شیف شارت تو تھے گا فری سردا سا منا کانیا